ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 9-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە شەنبە ۋەتەنداش. ئەندىكى لېكسىيەنىڭ داۋامى مۇنداق بولىدۇ. بىرىنچى لېكسىيە مۇنداق بولىدۇ. ماۋزۇ مۇنداق. بېيجىڭ ئېلان قىلدى. شى جىنپىڭ بىلەن ۋاڭ يى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا كەلمەيدىغان ۋە قاتناشمايدىغان بولدى. چۈشەندىڭىزمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 15-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى جۈمە كۈنى، يەنى 15-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو، جۇڭگونىڭ مۇئاۋىن دۆلەت رەئىسى خەن جىڭنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىغا ئەۋەتىدۇ. يىللىق مۇھاكىمە يىغىنىغا قاتنىشىدۇ. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى بۇ توغرىدا مۇنداق كۆرسەتتى. بۇ قارار جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىيە ئەمەلدارى ۋاڭ يىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىغا قاتناشمايدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ۋاڭ يى ئۆتكەن يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىغا قاتناشقان ئىدى. بىر ھەپتە داۋاملىشىدىغان ئومۇمىي مۇھاكىمە ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 9-ئاينىڭ 19-كۈنى باشلىنىدۇ. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى يەنە مۇنداق كۆرسەتتى. بېيجىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلەرنىڭ خەن جىڭنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتناشقانلىقى، ئەسلىدە ئاللىقاچان پېنسىيەگە چىقىش كېرەك بولغان بۇ ئادەم ئىدى. لېكىن بۇ يىل 3-ئايدا دۆلەتنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ قايتا تەيىنلەندى. يەنە بىر خەۋەر، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئوتتۇرىغا قويۇلىدىغان ئىككى نۇقتا بېيجىڭ ئۈچۈن سەتچىلىك پەيدا قىلىدۇ. شى جىنپىڭ ئۆزىنى دالدىغا ئېلىشى كېرەك. مۇنداق گەپ دەڭلار، ۋەتەنداش، مانا. بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا سەتچىلىك پەيدا قىلىدۇ. شۇڭا شى جىنپىڭ ئۆزىنى دالدىغا ئېلىشى كېرەك. شى جىنپىڭ ئۆزىنى دالدىغا ئېلىشى كېرەك. ئۈچ قېتىم، ئىككى قېتىم دېيىۋېتەي، ۋەتەنداش. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 15-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 78-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنى مۇشۇ ئاينىڭ بېشىدا نيۇ يوركتا باشلاندى. ھەر يىلى ئېچىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىن كۈن تەرتىپ كۆپ بولىدۇ. مۇھىم نۇقتىلار خەلقئارا ئېقىم ۋە سىياسەتنىڭ قىيىن نۇقتىلىرىغا مۇناسىۋەتلىك. بۇ يىلقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنى قارىغاندا ئۇكرائىنا بىلەن تەيۋەننى بىرلەشتۈرۈپ چوڭ ئويۇن ئوينايدۇ. بىزدە سىزلەرنى سۆزلىگەن دوكلاتىمىزمۇ، لېكسىيەلىرىمىز توغرا بولۇپ، پەرەزلىرىمىز توغرا بولۇپ چىقتى يا، ۋەتەنداش. ئېسىڭىزگە ئېلىڭ، بىز نېمە دېدۇق؟ بىر ئىش بار دېدۇققۇ. ھازىر ئېيتالمايمىز، ۋاقتى كەلگەندە، مانا ۋاقتى كەلدى، ئېيتتۇق. نېمە دەيدۇ؟ تەكرارلىۋېتەي جۇمۇ. بۇ يىلقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنى قارىغاندا ئۇكرائىنا بىلەن تەيۋەننى بىرلەشتۈرۈپ چوڭ ئويۇن ئوينايدۇ. خەۋەرلەر ئاشكارىلىدىكى، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي كېلەر ھەپتە ئامېرىكىغا كېلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتنىشىدۇ. ئارىلىقتا نيۇ يوركتىن ۋاشىنگتونغا كېلىپ، ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشىدۇ ۋە دۆلەت مەجلىسىنى زىيارەت قىلىدۇ. تەيۋەن بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇناسىۋىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا ۋە يىغىننىڭ سىرتىدا دوقۇرۇشىدۇ. كۆردىڭىزمۇ؟ تەيۋەن بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇناسىۋىتى يىغىن ئىچىدە ۋە يىغىن سىرتىدا دوقۇرۇشىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ يىغىنغا قاتناشمايدىغانلىقىنىڭ سەۋەبى شۇكى، شى جىنپىڭ خەلقئارا تەتۈر مۇھىتقا كىرىپ قالدى. ياكى بىز بۇنىڭ تىلىمىز، ئۆزىمىزنىڭ تىلى نېمە دەيمىز؟ خەلقئارا جەمئىيەت ئويغاندى. جۇڭگو كومپارتىيەسىنى تونۇۋالدى. جۇڭگو دېگەن دۆلەتنى تونۇۋالدى. بۇ جۇڭگولۇقنىڭ نەزىرىدە ھازىر خەلقئارا تەتۈر مۇھىتقا كىرىپ قالدى دەپ ئاتىلىدۇ. ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يۇقىرى دەرىجىلىك پۇرسەتلىرىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ھېكايىلىرىنى سۆزلىيەلمەيدىغان ھالغا كەلدى. قالتىس گېپى، ۋەتەنداش، قاراڭ. ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يارىتىپ بەرگەن پۇرسەتلىرىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ھېكايىلىرىنى سۆزلىيەلمەيدىغان ھالغا كېلىپ قالدى. شۇڭلاشقا سەتچىلىكتىن ئۆزىنى دالدىغا ئېلىش شى جىنپىڭ ئۈچۈن ياخشى سىياسەت بولۇپ قالدى، خالاس. دېمەك، بۇ يەرگە سىز دىققەت قىلىڭ جۇمۇ، ۋەتەنداش. ئادەتتىكى مۇھاكىمە، مۇنازىرىدىن تاشقىرى يەنە بىر ئىش بار. يەنە گۇمان قىلايلى، چۈنكى بۇ دۆلەتنىڭ رەئىسى قاتنىشىش كېرەك بولغان يىغىنغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كەلمەيۋاتىدۇ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ. ئۇنىڭ ئۈستىگە ئۆزىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، ئەسلى شۇ سورۇنغا كېلىدىغان كىشى ھەم كېلىپ تۇرۇۋاتقان كىشى، ۋاڭ يى ئەپەندى، مىنىستىر ۋاڭ يى ئەپەندىمۇ كېلىپ قاتناشمايدىغان بولدى. دېمەك، بۇ يەردە گەپ ئادەتتىكى مەسىلە ئەمەس. مۇشۇ ئىككى مەسىلىگىلا قارىساق، ۋاڭ يى ۋە رەئىس شى جىنپىڭنىڭ كېلىپ قاتناشمىغانلىقىغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىغا، مەسىلە ئادەتتىكىدەك مەسىلە ئەمەس، ۋەتەنداش. ئامېرىكا ئاۋۋال مۇنداق ئۈمىد قىلغان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنى ئارىلىقىدا جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 11-ئايدا سان فرانسىسكودا ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىغا قاتنىشىشقا تەييارلىق قىلىدۇ، دەپ ئۈمىد قىلغانىدى ئامېرىكا تەرەپ.